السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ قاعدہ نمبر 15۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حمزہ خڑا زبر آ، نون زبر نا، آنا۔ حمزہ واو پیش او، نون زبر نا، اونا۔ حمزہ یا زیر ای، نون زبر نا، اینا۔ با الف زبر با، نون زبر نا، بانا۔ با واو پیش بو، نون زبر نا، بونا۔ با یا زیر بی، نون زبر نا، بینا۔ تا الف زبر تا، نون زبر نا، تانا۔ تا واو پیش تو، نون زبر نا، تونا۔ تا یا زیر تی، نون زبر نا، تینا۔ ثا الف زبر ثا، نون زبر نا، ثانا۔ ثا واو پیش ثو، نون زبر نا، ثونا۔ ثا یا زیر ثی، نون زبر نا، ثینا۔ جیم الف زبر جا، نون زبر نا، جانا۔ جیم واو پیش جو، نون زبر نا، جونا۔ جیم یا زیر جی، نون زبر نا، جینا۔ حا الف زبر حا، نون زبر نا، حانا۔ حا واو پیش حو، نون زبر نا، حونا۔ حا یا زیر حی، نون زبر نا، حینا۔ خا الف زبر خا، نون زبر نا، خانا۔ خا واو پیش خو، نون زبر نا، خونا۔ خا یا زیر خی، نون زبر نا، خینا۔ دال الف زبر دا، نون زبر نا، دانا۔ دال واو پیش دو، نون زبر نا، دونا۔ دال یا زیر دی، نون زبر نا، دینا۔ ذال الف زبر زا، نون زبر نا، ذانا۔ ذال واو پیش ذو، نون زبر نا، ذونا۔ ذال یا زیر ذی، نون زبر نا، ذینا۔ را الف زبر را، نون زبر نا، رانا۔ را واو پیش رو، نون زبر نا، رونا۔ را یا زیر ری، نون زبر نا، رینا۔ زا الف زبر زا، نون زبر نا، زانا۔ زا واو پیش زو، نون زبر نا، زونا۔ زا یا زیر زی، نون زبر نا، زینا۔ سین الف زبر سا، نون زبر نا، سانا۔ سین واو پیش سو، نون زبر نا، سونا۔ سین یا زیر سی، نون زبر نا، سینا۔ شین الف زبر شا، نون زبر نا، شانا۔ شین واو پیش شو، نون زبر نا، شونا۔ شین یا زیر شی، نون زبر نا، شینا۔ صاد الف زبر صا، نون زبر نا، صانا۔ صاد واو پیش سو، نون زبر نا، صونا۔ صاد یا زیر صی، نون زبر نا، صینا۔ ضاد الف زبر ضا، نون زبر نا، ضانا۔ ضاد واو پیش زو، نون زبر نا، زونا۔ ضاد یا زیر زی، نون زبر نا، زینا۔ طا الف زبر طا، نون زبر نا، طانا۔ تا واو پیش تو، نون زبر نا، تونا۔ طا یا زیر طی، نون زبر نا، طینا۔ ظا الف زبر ظا، نون زبر نا، ظانا۔ ظا واو پیش زو، نون زبر نا، زونا۔ ظا یا زیر زی، نون زبر نا،
غين. عين ألف زبر ع. نون زبرنا عانا. عين واو پیش علو. عين واو پیش علو. نون زبرنا عونا. عين يا زير عي. نون زبرنا عينا. غين ألف زبر غا. نون زبرنا غانا. غين واو پیش غو. نون زبرنا غونا. غين يا زير غي. نون زبرنا غينا. فا ألف زبر فا. نون زبرنا فانا. فا واو پیش فو. نون زبرنا فونا. فا يا زير في. نون زبرنا فينا. قاف ألف زبر قا. نون زبرنا قانا. قاف واو پیش قو. نون زبرنا قونا. قاف يا زير قي. نون زبرنا قينا. قاف ألف زبر کا. نون زبرنا كانا. قاف واو پیش کو. نون زبرنا كونا. قاف يا زير کی. نون زبرنا كينا. لام ألف زبر لا. نون زبرنا لانا. لام واو پیش لو. نون زبرنا لونا. لام يا زير لي. نون زبرنا لينا. ميم ألف زبر ما. نون زبرنا مانا. ميم واو پیش مو. نون زبرنا مونا. ميم يا زير مي. نون زبرنا مينا. نون ألف زبرنا. نون زبرنا نانا. نون واو پیش نو. نون زبرنا نونا. نون يا زير ني. نون زبرنا نينا. واو ألف زبر وا. نون زبرنا وانا. واو پیش وو. نون زبرنا وونا. واو يا زير وي. نون زبرنا وينا. ها ألف زبر ها. نون زبرنا هانا. ها واو پیش هو. نون زبرنا هونا. ها يا زير هي. نون زبرنا هينا. همزة ألف زبر آ. نون زبرنا آنا. همزة واو پیش او. نون زبرنا وونا. همزة يا زير إي. نون زبرنا إينا. يا ألف زبر يا. نون زبرنا يانا. يا واو پیش يو. نون زبرنا يونا. يا زير يي. نون زبرنا يينا. السلام عليكم ورحمة الله وبركاته.